السلام عليكم ورحمة الله. أعزائي متتبعي قناة بيضاوي المعرفة والعلم، مرحبا بكم. غادي نحاول يعني في هذا الفيديو هذا نحاول نهضروا شوية على لو رومون لو ديرني جور دان كونداني. دونك اون دون ان بتي ريزومي ديال لو ديرني جور دان كونداني ا مور. الحوايج يعني اللي مهمين خص الانسان يكون عارفهم هي لا فيش تكنيك ديال لوفر، ستادير شنو هي لا فيش تكنيك ديال لوفر. La fiche technique de l'œuvre, c'est donc la fiche technique de l'œuvre, c'est ce que يعني l'œuvre, تعرف le titre ديالها اللي هو le dernier jour d'un condamné, تعرف l'écrivain ديالها Victor Hugo, sa date de naissance, sa date de mort et le lieu de naissance et le lieu de mort ou bien de décès. Aussi, c'est-à-dire le roman, il a été publié quand, donc un petit peu l'histoire d'Yellow, d'accord. Donc le dernier jour d'un condamné, donc l'écrivain c'est Victor Hugo, c'est l'un des écrivains les plus célèbres de la littérature française, l'adab français. Donc il تميز بالكتابات ديالو، كيتميز يعني بالاسلوب ديالو، يعني الاسلوب الايغولي كيتسمى c'est-à-dire le style hugolien. Donc Victor Hugo, il a été né en 1802, donc تزاد في 1802 في 1802 à Besançon. Donc واحد المدينة اللي كاينة في فرنسا سميتها بيزونسون. Et puis Victor Hugo, donc donc quand il a été décidé, donc il a été décidé ou là il a été mort en 1885 1885 كان توفى. نمشيو للرومان ديالو اللي هو le dernier jour d'un condamné, donc il a été publié en 1829, donc 1829 كانت publié le livre ديالو le dernier jour d'un condamné. دونك هادو هما هاد المعلومات هادو فهم هي مهمه بزاف. كذلك خصنا نعرف واحد دو رومون يكون كتبهم يكون ديال الكاتب. دونك لو سيكل طبعا الا عرفتي السنه فوقاش تبوبليات هذيك لو رومون هي اللي هي 1829. فدونك القرن فوقاش تبوبليات لو سيكل سي القرن 19، دونك لو 19e سيكل. Ou quoi d'autre? Il a été mort en 1885. هذه هضرنا عليها. نهضروا على مسألة مهمة اللي هي دونك نهضروا على مسألة مهمة اللي هي كما قلنا c'est-à-dire le roman قلنا خرج في 1829. هذا لو رومون هذا خرج في الاول avec un auteur anonyme. Donc c'est-à-dire le livre publié, le roman publié ولكن ما تبوبلياش شكون هو l'auteur qui l'a écrit. Donc Victor Hugo ما publié في الاول anonymement, puis تقريبا 15 jours après il a signé le livre, c'est-à-dire يعني حط فيه الاسم ديالو. Puis il a ajouté la préface, la première préface اللي كانت sous forme d'une comédie. La préface هي داك المقدمة ديال الكتاب، دونك دارها sous forme ديال la comédie، c'est-à-dire واحد التمثيلية صغيرة، c'est-à-dire واحد الحوار ما بين deux personnes. Après في 1832 دونك خرجت لا دوزيام بريفاس، دونك واحد لا بريفاس اللي كتب عاوتاني هو 1832 اللي دارت بلاصه لا بريفاس كوميديان، ستادير كوميديان، وكنحطها. دونك لا بريفاس راهي لي تري كوني، غادي ديرو غير في جوجل بريفاس ديال لو ديرني جور دان كونداني ديال 1832 وغتلقاوها. دونك اللي فيها لارغومونطاسيون ولا لي ريزون علاش فيكتور هوغو، ستادير الاسباب اللي خلات فيكتور هوغو انه يدير هاد لو رومون هذا.